فإن فی السحور برکة۔ سحر کنگا برکت بی۔ سحر کنگا برکت بی اور برکت چیئے بی؟ برکت درستیں چیزے بی۔ پرچے کہ دا عام ہے۔ تو ادا ای بلاہیں فضیلت سحر کنگے کہ ما باز مردم آیا انگے زمانہ خصوصاً باز کوتاہی اور کمی کنگے مسلمان۔ اے برکتاں چہ وترا محروم کنگا۔ اور دومی ہمشی کہ ادا واجہ فرمائیں تسحروا، اے امر صیغہ یعنی حکم ہے۔ آیا اے حکم واجب ہے، سحر کنگ ضروری ہے، المی ہے؟ تو اشتوکا اجماع ہستیں کہ سحر کنگ ضروری اور المی واجب نہیں، فرض نہیں، فرض نہیں بلکہ مستحب ہے۔ مستحب ہے، آئی تاکید ہستیں، آئی فضیلت ہستیں، تو آئی توکا برکت است۔ برکت باز لحاظا ہیں۔ یک برکتے ہمشی کہ تو پاد کائے واجہ نبی صلی اللہ علیہ وسلم اقتداء کنے۔ یعنی حتی کہ بعضی حدیث ہستے، اگر ترا ہچ دل نہ کشی، کم از کم یک گٹی آپ ور۔ یعنی گٹی آپ ورے، تئی آ سحر بیت، اور ہمیں گٹی آپا چہ ترا اللہ تعالی برکت کہتے ہیں تئی واسطہ نازل بی۔ اللہ برکت تئی واسطہ نازل بی۔ اور دومی ہمشی کہ تو نبی صلی اللہ علیہ وسلم اقتداء کنے۔ نبی صلی اللہ علیہ وسلم اقتداء حکم مارا بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم یعنی سحر کتا۔ تو چہ مست واجہ اقتداء اے برکت ہیں۔ اور دومی ہمشی کہ دا اہل کتابانی مخالفت ہیں۔ اہل کتاب آ روچگ بن بلے سحر نہ کنن۔ ادا آہانی مخالفت ہیں ہم۔ اور سیمی ہمشی کہ دا سحر ٹیم مبارکیں ٹیم ہے۔ سحر ٹیم کہ تو پاد کائے مبارکیں۔ دیگہ برکت ہمشی کہ تو پاد کائے سحر کنے تو ظاہریں فجر نمازاں گون کپے۔ سنتاں ہوں وانے اور اے برکت دعا ٹیم ہے، استغفار ٹیم ہے۔ اے درستیں چیزاں تو کنے اگاں سحرا پاد کائے۔ اگاں سحرا پاد نہ آئے تو اے چیزاں چہ درست محروم بے۔ اے برکتاں چہ محروم بے۔